board lại cho lỗ đất này. Pani zyada ikattha ho gaya. فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ तुझे मारे अच्छी थी नहीं لا إله إلا الله وحده لا شريك له. بجل چمکن بھی ہے اے بڑا متن موش نے بلنے کری ہے سبحان اللہ و بحمده لا الہ الا اللہ وحده لا شریک لہ اللہم اغفر لنا اللہم ارزقنا سبحان اللہ